دروت و رہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ مرچی ما گپ جناں منیر مومن ءِ شاعری ءُ جوڑشتکاری ءِ بابت ءَ، بزاں ترکیبانی کارمرزی ءِ بابت ءَ کہ منیر وتی شاعری ءِ توکا ترکیباں چون کارمرز کنت۔ دوستاں، شاعری ءِ دگہ بازیں جوانی ءَ ابید یک پرارزشتیں جوانی ءِ لبزانی گالردی ءُ چار شبینی کارمرزی انت۔ ءُ ہمیشانی ہمراہی ءَ لبزانی انچیں بندش کہ آ ترکیب ءُ جوڑشت ءِ کالب ءِ تہا ایر بکپنت ءُ نوکیں مانا ءُ بزانت ودی بکننت، آ شاعری ءَ زیبدار کننت۔ شاعری ءِ تہا دلکشی، مانا ءِ شاہگانی چہ ہمے جوڑشتانی سوب ءَ کیت، بزاں ہمے ترکیبانی سوب ءَ کیت۔ چہ پیسرا آورتگیں جوڑشت کہ نوں کوہن ترتگاں، آہاں پدا رومست کنگ ءُ گاجیل کنگ ءُ دور دئیگ شاعری ءِ زید ءَ نوکیں ندارگ آورت نہ کنت۔ مئے زمانگ ءَ کہ ما نشتگیں، باز جوانیں شاعری بوگا انت، تو من اگاں آہانی تکنیکی ءُ ایدگہ جوانیانی سرا گپ بجناں، تہ بوت کنت کہ اے 5 ءُ 10یں دمان کہ من شمئے دیما نشتہ گپ جنگاں، اے بس مہ بنت۔ پرچہ یک انچیں سرحالے کہ اے سرحال ءِ سرا ترا شاعری ءِ توکا جتا جتائیں تک دست کپاں۔ اگاں ما واجہ منیر مومن ءِ شاعری ءَ ابید، واجہ قاضی صاحب ءِ، واجہ بشیر بیدار ءِ، واجہ کریم دشتی ءِ، عطا شاد ءِ شاعری ءِ سرا گپ جنیں، اے درستاں کہ استیں وتی شاعری ءِ تہا انچیں چیزاناں بزاں جوڑشتکاری ءُ ترکیب سازی جوانیں وڑی ءَ کتگ۔ مرچی من گوں شما ایوکا گپ جنگا ہاں منیر مومن ءِ شاعری ءِ تہا کہ ہما جوڑشتکاری ایں، من لوٹاں کہ آئی ءِ اے شاعری ءِ اے تکا شمئے دیما بیاراں۔ شرپمند، ما اگاں نوکیں زمانگ ءِ بلوچی شاعری ءِ زیدا سیل کنیں، تہ منیر جوڑشتکاری ءِ کشکا ایوک ءُ تہنا نہ انت۔ مبارک قاضی بہ بیت، انچو من پیسرا گوشت، واجہ بشیر بیدار بہ بیت، اللہ بخش بزدار بہ بیت، منظور بسمل بہ بیت، علی جان داد، میر عمر میر، تاج بلوچ یا سعید تبسم یا دگہ ورنائیں شاعر استاں۔ ہر کسی وتی وتی جتاہیں جوڑشت انت۔ ہر یکیا جتا جتا وڑا لبز ءُ گال کماتگ انت ءُ نوک نوکیں مانا ءِ رنگ ءُ دروشم ودی کتگ انت۔ ما یک برے جیڑیں کہ اے جوڑشت ءِ جند چی یے؟ جوڑشت کہ اردو ءَ ایشی ءَ ترکیب گوشنت ءُ انگریزی ءَ کمپوزیشن انت۔ دو یا دو ءَ چہ گیش لبز یا گالانی یکجا کنگ ءَ چراہاں یک نوکیں مانا ءُ بزانتے ودی بہ بیت۔ ما اگاں بلوچی ءِ شاعری ءِ 1950 ءِ زمانگ ءَ بچاریں تہ آ دور ءِ شاعری ءِ تہا دری ترکیبانی زورگ ءِ ساچان گندگ بیت، چوکہ فارسی ءُ اردو ءِ ملائی دور ءَ وا چد ءُ گیشتر۔ آ زمانگ ءَ، 950 ءِ زمانگ ءَ فارسی ءِ انچیں اثرے گندگ بی، اردو ءِ انچیں اثرے گندگ بی کہ ما گندیں کہ مئے شاعرانی تہا اے اثر آئی شاعری توکا گندگ بی۔ بلے اگاں کلاسیکل شاعری ءِ نیمگ ءَ کہ ما رویں تہ شاہ لچہ کار ملا فاضل ہما بامرد بوتگ کہ آئی ءَ چہ وتی دور ءِ ایدگہ شاعراں گیشتر وتی شاعری ءِ تہا زگریں بلوچی جوڑشت کارمرز کتگ انت۔ چوکہ جبراکیں سہیل، شدریں آہوگ، کاگدیں بادگیر، موسلی ترنج، ششتگیں سیاہ بند، مورتیں دیار، میزریں سیم، رتکگیں واگ، سوسنیں گیوار، تتگی گلگرگ ءُ دگہ بازیں۔ ءُ پدا ہمے ربیت سید ہاشمی ءَ دیما بران کتگ۔ نوں پارسی ءِ رہبند ءِ ردا جوڑشت دو وڑئیگ انت۔ یکے توصیفی جوڑشت ءُ دومی اضافتی۔ اشاں ہم ما چاریں ءُ اشانی سرا ہم ما نگاہے شانک دئیں۔ اے دوئیں کجام نہ کجام وڑیا کہ شاعری ءِ تہا کارمرز بنت، آ شاعری ءِ حسن ءُ بالاد ءِ زیبائی ءَ ودیننت۔ جوڑشت ءِ باروا شمس الرحمن فاروقی کہ یک اردو ءِ مزنیں نبشتہ کارے، زانتکارے، کواسے، آ درائینیت، ہمائی ءِ زبان ءَ من شمارا آئی ءِ گپاں گوشاں کہ ترکیب اس وقت خوبصورت ہوتی ہے جب اس کے ذریعے کوئی نادر استعارہ پیدا ہو۔ دوسری صورت یہ ہے کہ اس کے ذریعے معنی میں اضافہ ہو۔ اکثر یہ دونوں صورتیں یعنی استعارہ اور اضافہ معنی ساتھ ساتھ واقع ہوتی ہیں۔ تیسری صورت یہ ہے کہ ترکیب کے ذریعے پیکر یا استعارہ و پیکر وجود میں آ جائے۔ چوتھی صورت یہ ہے کہ ترکیب کسی استعاراتی نظام کی پشت پناہی کرے، چاہے خود اس میں کوئی قابل ذکر استعارہ نہ ہو۔ شعر شورانگیز، اولی جلد ءِ تہا تاکدیم 96 ءَ شمس الرحمن فاروقی نبشتہ کنت وتی اے گپاں۔ شرپمنداں، زبان ءِ ایدگہ تکاں چو کہ آزمانک یا گدار ءَ چہ گیش جوڑشتکاری ءُ ترکیب سازی شاعری ءِ تہا گیشتر کنگ بیت۔ شاعر نہ ایوک ءَ چہ پیسرا کارمرز بوؤکیں جوڑشتاں وتی شاعری ءِ تہا کارمرز کنت، چہ وتا ہوں نوکیں جوڑشت سازیت ءُ دیما کاریت ءُ اے چیز آئی ءِ ساچشتی کار ءِ بہرے جوڑ بیت۔ ءُ اے انچو پہ دیم نہ بیت تانکہ کسے ءِ تہا ساچشتی تاگت ءُ پاورے مہ بیت، تانکہ آئی ءِ وانشت ءُ مطالعہ شایگان مہ بیت۔ منیر مومن ءِ لچہ بہ بنت یا دستونک، آیانی تہا جوڑشتکاری جوانیں وڑے ءَ کنگ بوتگ۔ آ نوکیں جوڑشتکاری ءُ گالبند سازی ءِ ہواری ءَ یک جاورے ءَ یک کسانیں گپے ءَ انچو شعر ءِ تہا کمائیت کہ آ وت جتائیں کسہے جوڑ بیت۔ منیر ءِ شاعری ءِ ازمی بالاد، امیجری، تجسیم کاری، چار ءُ شبینانی کارمرزی، آئی ءِ جتائیں درشانداب ءُ اصناف کاری ءِ سرا ہوں گپ بوت کنت۔ بلے اے شایگانیں تک ءُ بنگپانی سچکانیں تگرد ءَ من زوت پیچگ ءِ جہدے کناں ءُ آئی ءِ جوڑشتکاری ءِ سرا لہتے دانک گوشاں کہ منیر وتی جوڑشتاں چون وتی شاعری ءِ توکا کارمرز کنت۔ منیر ءِ شاعری ءِ تہا بے حساب جاگہ ءَ مارا نوکیں جوڑشت گندگ ءَ کاینت۔ آئی ءَ ہما وڑا کہ لبز گچین کتگ انت ءُ نوکیں ساچشت ساچتگ، چریشی ءَ اے گپ پدر انت کہ منیر چہ شاعری ءِ پیچ ءُ تابیں دمکاں شری ءَ آژناگ انت۔ جوڑشتکاری ءِ لہتے درور چہ منیر ءِ اولی کتاب نگاہ ءِ باتن ءِ سفر کہ 999 ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ پیسرا من نگاہ ءِ باتن ءِ سفر ءِ شعراں پمیشکا گچین کناں تانکہ وانوک اے گپ ءَ بزان انت، آ اے گپ ءَ بہ پہم انت کہ منیر ءِ شاعری ءِ تہا اے نوکی، جوڑشتکاری، چار ءُ شبینانی گوں نوکیں دابے ءَ کارمرزی زیک ءُ مرچی نیاتکگ۔ بلکیں منیر چہ بندات ءَ شعر ءِ کشک ءَ نوک کنگ ءِ جہد ءَ انت۔ پہ درور ءَ من شمارا لہتے شعرانی درور ءَ دیاں کہ آ نگاہ ءِ باتن ءِ سفر ءَ چاپ بوتگاں۔ یک جوڑشتے، امروز ءِ جنتر ءُ گندیمیں دل۔ تئی واہگ ءَ ابید اے ارواہ ءَ داگ مان نیست۔ امروز ءِ جنتراں مئے گندیمیں دل نہ درشتگ۔ من جہد کناں کہ ہمے رنگ ءَ منیر ءِ کہ کارمرز بوتگیں جوڑشتاں آہانی شعرانی گوما آہانی دروراں بدیاں تاکہ شما زانت کت بکن ئے۔ زیمرانی شاجگو ءُ زہیر ءِ آپ۔ تو بچار اے شعر ءِ توکا چون اے جوڑشت کارمرز کنگ بوتگاں۔ تئی درد ءِ لذتیں کہ منی لبزاں رنگ بکشی۔ تئی درد ءِ لذتیں کہ منی لبزاں رنگ بکشیت، وتی زیمرانی شاجو من زہیر ءِ آپ ءَ ششتگ۔ واہگ ءِ چراگ۔ گندگ ءَ واہگ، چراگ لس الباریں لبزاں، گالاں، بلے تو بچار، شپ ءِ چانٹ، درد ءِ مہلب، تو یکیں جتک ءِ تہا بچار چونیا اے سے جوڑشتکاری ترکیب، کسی جوڑشت ترکیب آرگ بوتگ۔ منی واہگ ءِ چراگاں شپ ءِ چانٹ کرتہ سرگوز۔ تئی درد ءِ مہلب انت کہ ما سبا ءِ جیگ ءَ مشتگ۔ اے مطلب ایک ہنرکاری شاعری ءِ توکا، اے پہ ہل ءُ دو اے ہنر ءَ ہر کس زانت کت نہ کنت۔ پہ ہل ءُ دو ہرچ شاعر ءِ کرا اے شعری زیبائی اتک کت نہ کنت۔ نازرکیں عصا، صداہانی کچکول۔ بیا گند کہ اوستانی نازرکیں عصا پرشتگ، بیا گند کہ ہالیگ انت کچکول صداہانی۔ واہ، کچکول صداہانی۔ شادہ ءِ آپ۔ ستر من شادہ ءِ آپا دیاں چنالاناں۔ اے شانتل انت کہ گم ءِ موسماں توار کننت۔ وہد ءِ تناب۔ کئے انت کہ وہد ءِ تنابا گوں دامنا بندیت؟ انت کہ وہد ءِ تنابا گوں دامنا بندنت، ہما کہ یک برے چارنت راہچار کننت۔ اے کہ دروراں من دیگا ایں، یکیں کتاب منیر ءِ اولی کتاب نگاہ باطن سفر کہ آ 999 ءَ چاپ بیت، اے ہما کتاب ءَ چہ زرتگیں شعر انت۔ رژن ءِ صدف، بچار آزمان ءِ استالاں چطور رژن ءِ صدف دنزنت۔ ہمے رنگ ءَ ودار ءِ دوزہ۔ باریں کجا سباہ ءَ تئی نیاد ءِ بہشت گوں، ہر شپ ودار ءِ دوزہ ءَ مئے زندگی سچیت۔ مارشت ءِ باب۔ ادا مارشت ءِ بابا کئے بٹکیت؟ ادا مارشت ءِ بابا کئے بٹکیت؟ گناہگار آگہ انت، دربار واب انت۔ خیال ءِ بادگیر۔ دل ءَ بل کہ گم ءِ پرس ءَ مرادان انت بچار بلکیں، خیال ءِ بادگیر ءَ پہ ترا دیوال ءُ در بیاہن۔ خیال ءِ بادگیر ءَ پہ ترا دیوال ءُ در بیاہن۔ نازانی دریا، تئی نازانی دریا ءِ ہمک چولے ببات دریا، ءُ پما واہگ ءِ ورنائی ءِ موسم دوبر بیاہنت۔ خیال ءِ شاتل۔ منیر پچ کن وتی باتن ءِ دریگ ءُ دراں، خیال ءِ شانتل ءَ ہر دام ریدگیں سستا۔ او واب ءِ قفس۔ منارا ظاہر ءِ کوٹ ءُ کلاتاں جاہ ندات، شپانی واب ءِ قفساں منا نکت بندی۔ شپانی واب ءِ قفساں منا نکت بندی۔ قصہ ءِ کرپاس چنچو زیباہیں یک جوڑشتے ءُ عہد ءِ پیرزال۔ وتی قصہ ءِ کرپاساں کجام اوستا شنے؟ وتی قصہ ءِ کرپاساں کجام اوستا شنے؟ زہیرانی سنگ۔ آ یک نظمی لچہ یے یک بندے ات۔ دومی زہیرانی سنگ۔ اے شپ ءِ اوشتوکیں آپ ءِ تہا تئی زہیرانی سنگ ءَ نوں کئے دور دنت؟ دوستاں، چرے دروراں چہ ہمے پدر بیت کہ منیر ءِ شاعری ءِ تہا جوڑشتکاری آئی ءِ شعری زبان ءِ ساچشتی بہرے۔ چہ ہمے جوڑشتانی وسیلگ ءَ آ وتی ہیال ءُ لیکہاناں شایگانی بخشیت ءُ شعر ءَ زیبائی ءِ نوراں گوں شودیت ءُ ہمے نوکیں عہد ءِ شعری لوٹ انت ءُ ہمے کوہنیں ربیتانی پوشاک ءَ را نوک کنگ انت۔ مرچیگیں ہاترا دوستاں ہمینچو بس انت۔ دیمترا ما منیر ءِ کتاب استال شپادا گردنت ءُ ایدگہ کتابانی ہم درورا شمئے دیما کاریں ءُ جہد کنیں کہ گوں درورا اے چیزاں شمئے دیما بیاریں ءُ پیش بکنیں۔ تا آؤکیں مراگشا وتی کستر اسحاق خاموشا موکل بدیے، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.